قادم البناء. يلا، واحد، اثنين، ثلاثة. هذا محل قاسم البناء يا شباب. شو رايكم بالمحل؟ تريدون تشوفون محل علام البناء؟ يلا، واحد، اثنين، ثلاثة. هذا هو محل علاوي البناء يا شباب. شو رايكم بالمحل؟ Okay، السلام عليكم، شكرا، شكرا، اخباركم؟ وينكم؟ اخوكم ياسر، جاكم بجديد، حلقة جديدة من ماينكرافت يا شباب، في سيرفر فريند كرافت. بس قبل بداية المقطع، ما ذاك ما مشترك بالقناة تشترك بالقناة وتفعل زر الجرس، اشترك مقطع وشارك الفيديو فضلا وليس امر. شكرا شكرا مرتضى من دعمني باليوتيوب، وشكرا شكرا لكم ثاني شي لان وصلتوني اكثر من 1000 مشترك ما انسى هذا. شكرا شكرا من كل قلبي لكم. طبعا اليوم جايب لكم حلقة اشرح لكم بها شوي هنا قبل لا نروح نفتر بالسيرفر يا شباب. للمشتركين الجديدين، هاي سلسلتي اسمها سيرفر فريند كرافت. طبعا انا وعلاوي اليوم راح نصور هاي سلسلة فريند كرافت. طبعا حلقات راح انصحكم انه تروحون تشوفون حلقات لما تفتهمون شنو السيرفر وشنو قوانينه وشنو الاشياء اللي بيه. طبعا اليوم راح نروح انا وعلاوي، بنسوينا اشياء خرافية بالسيرفر، توضيحات ايضا. يا شباب، طبعا السيرفر يقول نريد ننظم ونريد ننظم يا شباب. طبعا هذا السيرفر فريند كرافت، يعني فقط للاصدقاء. ان شاء الله بالمستقبل نسوي سيرفر خاص للمشتركين. احتمالية انه افتح سيرفر خاص للمشتركين برمضان، بس يا شباب حاليا ما متأكد من السالفة 100%. خلنا نضبط السيرفر ومن اشوف انه 100% راح يشتغل وتمام كل شي ماكو، اخليه ان شاء الله باول ايام رمضان راح تلقون اسوي سيرفر خاص للمشتركين لافت، او اعطيكم وقت محدد انه هالقد ساعة ينفتح السيرفر. وان شاء الله كل اسبوع راح تنزل حلقة واحدة من سيرفر المشتركين او حلقتين، يعني اذا صار سيرفر مشتركين. وهذا السيرفر يا شباب مثل ما قلت لكم سيرفر فقط للاصدقاء، يعني مثلا انا وعلاوي الصديق، اخويا قاسم اخو علاوي، ان شاء الله بعد جايين ولد ان شاء الله راح ينضافون ويانا بالسيرفر. فهي هاي تعليمات السيرفر بس. وطبعا يا شباب اتمنى بهذا الفيديو انه توصلونا 40 like، اتمنى. طبعا اليوم وياي علاوي. علاوي هنا يقول ليش ما يحكي هاي؟ علاوي ما يحكي لان يا شباب تعرفون انه بالجوال ما يصير انه تصور وانت فاتح مثل ديسكورد او مكالمة او ماسنجر او اي شيء، فما تقدر. فانا علاوي حاليا هو يضرب وياه، ضبطت وياه، وضحت له okay فصل علاوي. Okay شباب، طبعا علاوي فصل حاليا، طفت يمه الكهرباء، راح اكمل حلقة واحدة. فحاليا راح اروح انا وياكم، نروح افتر الجولة بالسيرفر واشوفكم الاشياء الجديدة الخرافية اللي مسويها بالسيرفر. بس خليكم الفيديو شباب. حاليا صار الدنيا الليل، خلينا ننام قبل لا نروح. Okay شوي الانترنت يوم ضعيف بس عادي يا شباب. Okay شباب، اجى الصبح، خلينا نلبس دروعتي قبل ما نروح. Okay طبعا طورت ال boot، تطوير على ال level 30 مثل ما جاي تشوفون، level 21 طورت يا شباب على ال level عالي، فاعطوني feather falling و شي خرافي ال feather falling، وطورت هواي هواي كتب هسه اشوفكم يعني. طبعا يا شباب، مشتركين جديدين، هذا بيتي. Okay هذا بيتي، خلينا نطلع اشوفكم اياه. Okay هذا بيتي، يعني هيك بيت متواضع، انا احب هيك اشكال البيت. فهذا هيك شكله. هنا هاي سويت هيك على مود امد شوارع. Okay هنا يا شباب انه من راح اطب البيتي. طبعا هاي سويت باب redstone ي، يعني طب البيت هيجي تنزل. هنا الطابق الاول. Okay الطابق الاول هنا ما مسوي اي شي، فعود هاي ثلاجة يا شباب هيجي. هنا قاعد وخليت ايضا، صور لوحات هيجي. هنا فوق خلينا نصعد، هنا ما مخلي اي شي. هنا يا شباب فوق هنا كلش ما مخليه. طبعا هنا سويت هاي البلكونة، وسويت هنا ايضا سرير. هنا الثلاثة هذا مال قاسم من اجى بيتي يعني، وهنا خلى سريره وبقى يمي. هنا يا شباب هاي الدقمة، يعني انه طف هذا اللي فوق مثل ما جاي يشوفون. هنا وطفين وترجع glowstone lamp يطفى. هذا صندوق يا شباب، هذا صندوق مثل ما جاي يشوفون. عندي هواي هواي اشياء، عندي trident، عندي crossbow، عندي توتيم، عندي هذن اللي وقعهم ال phantom، عندي ender pearl، عندي iron ما مطبوخ، عندي رؤوس الوحوش يا شباب. انا عندي trident، مثل ما جاي يشوفون، ما مستخدمه حاليا trident ابد. عندي تطويرات يا شباب، من تمطر الدنيا ويا برقع من نضرب اي creeper راح يتحول charge، وال charge يا شباب اذا انفجر بصف اي mob راح يوقع لك راسه. فمن هيك انا عندي 10 creeper و10 زومبي و6 skeleton، عندي slime ball. عندي هذن مال horse، عندي هذن سيناتر، يعني هاي الاشياء. هنا يا شباب هذا ال ender chest، طبعا عندي diamond، عندي emerald، عندي name tag، عندي هذن الكتب يا شباب، عندي اثنين mending واثنين force worker، هذا يعني تطويرات خرافية. عندي 3 wither boots، عندي 59 block lapis lazuli، وعندي 60 redstone، و14 iron gold. okay يا شباب، مثل ما شفت هاي الموارد اللي عندي حاليا، هاي النزل يعني البيت سويت هذا الدرج يعني. okay، هنا يا شباب هنا سويت يعني كيف يعني تلقوا يا شباب اللي ما يراجع الحلقات القديمة يا شباب انه ما يعرف شنو السالفة. طبعا هاي النزل هيك يعني مسويها يعني كيف هيك. okay، هنا انا اللي سويت ال cement quartz. okay، هاي هنا يا شباب هنا غرفة المشتركين. okay، وهنا هاي خليت لوحات وال emerald يا شباب. اللي يعرف شنو ال emerald يا شباب، ال emerald مثلا اذا انت اسمك بغرفة المشتركين وطيتني فكرة يعني خرافية وانا اطبق هاي الفكرة، فراح يتخلى اسمك من emerald. واللي يعطيني فكرة وهو اسمه بغرفة المشتركين راح احول اسمه من diamond الى emerald. شباب حاليا خلينا نخلي اسامي المشتركين، طبعا نحضر اي اسامي المشتركين مثل ما جاي يشوفون. عندي 5 اسامي اختاريت، ويا شباب اللي ما طلع اسمه ان شاء الله خليه يرجع يعلق معنا مرة ثانية تعليقات حلوة، ان شاء الله خليه اسامي. okay، عندنا الاسم الاول، عندنا الاسم فلاش، الاسم الاول فلاش، الف الف مبروك فلاش، خلينا اسمك في غرفة المشتركين. okay، عندنا الاسم الثاني، الاسم الثاني عندنا ايس منصور. okay، انا قرأت هيك، اذا اسمه خطأ فاتمنى انه تذني، اكتب لي بالتعليقات وانا ارجع اصلحها. عندنا الاسم الثالث محمد النوار، الف الف مبروك محمد، خلينا اسمك في غرفة المشتركين. okay، عندنا الاسم الرابع، الاسم الرابع عندنا anime and cartoon. okay، الف الف مبروك، خلينا اسمك في غرفة المشتركين، بس اتمنى انه تكتب لي اسمك على متخلي اسمك بدال ما انمي او كرتون. okay، عندنا الاسم الخامس عندنا محمد نائريات، الف الف مبروك محمد، طبعا اقترح عليه فكرة انه اطور ال boot مالتي feather falling، فشكرا شكرا له. يلا هسه حاليا علاوي انه يخلي اسم ال emerald علاوي اختاره. Okay، شوف والله يا هو يا شباب. okay، جاهزين نشوف من الاسم ال emerald؟ يلا عندنا حسين 99، الف الف مبروك حسين 99، خلي اسمك من emerald، الف الف مبروك لك حبيبي. طبعا علاوي قال هذا فكرة خرافية، فهو اخذها التعليق مالتك فقال راح اخليه من emerald. الف الف مبروك حسين 99، خلى علاوي خلى اسمك من emerald، الف الف مبروك. ف okay يا شباب، خليكم الفيديو. هنا يا شباب جوا ما عندي اي شي، يعني بعد جاي اشتغل هنا، ما بشتغل حاليا اي شي، لان يا شباب مثل ما تعرفون جاي اشتغل بال spawn واشتغلت بال garden farm. okay، خلينا نشوف هاي الغرفة يا شباب غرفة المخزن، يعني خليت هنا ال furnace هيجي، خليت هاي اللي يسوي سلابات crafting هيجي، خليتها بالقاع، خليت هاي تسوي البوشنات. okay، هنا أنا هاي الصناديق يعني هيك مرتبهن. okay، هاي هنا أنا خليت ال enchant table او آلة التطوير و anvil يا شباب، ال anvil ما تنكسر لان صلحت هواي اشياء لان اشتغلت وانكسر. فهنا أنا ender chest، هنا عندي صندوق بكتب مطورة. okay، هاي مثل ما جاي يشوفون عندي طبعا سلايم، هنا أنا هيك يعني مواردي. okay، خلني اصعد اشوفكم جولة يا شباب بالسيرفر للمشتركين جديدين. okay، اول ما تطلع من بيتي يعني هاي فيكي، هاي خليتها قبال الطريق. okay، ما اريد هناك يبان اشياء جديدة ما اريد يطلعن. هاي من الطريق هاي من الطريق يا شباب. هذا ال mob trap الخرافي يا شباب، ال mob trap سويته على شكل دائما يدور علم العراق يا شباب. ال mob trap يعني هيك شكله صار على شكل علم العراق. هنا يا شباب المزرعة اللي بنيناها انا وعلاوي، وخلينا يا شباب فوقها بنينا طاحونة. okay، يعني هيك حاليا المزرعة ما مسوي بيها اي شي، يعني هي هيك شكلها من جوا. طبعا redstone بس ادوس على ال lever ينزل المي ويحصد الزرع ترجع تزرع. هنا أنا ما مسوي، هنا أنا بس مال nether. هناك الدرجة يا شباب تصعد فوق لأن تقدر تطب بطن الطاحونة، يعني سوينا هاي سوينا فيك دار ما يدور الطاحونة هيك، يعني فيكات حلوة. هنا يا شباب الحظيرة مال الحيوانات، هاي الحظيرة مال الحيوانات يا شباب خرفان، وعندي هنا أيضا دجاج، هنا عندي أبقار طبعا ما مزوجين صار له هواي. okay يا شباب، طبعا هاي هيك بوابة ال nether، فاعطونا رايكم بوابة من ال nether، يعني هاي سويت من تفاصيل. okay، اوه phantom. okay، من هنا يا شباب هنا جاي ابني شي خرافي فما اريد يطلع هذا الجسر، يعني طريق جاي من هنا يا شباب. شوف ال phantom، هاي طريق يا شباب جاي من هنا البيت علاوي. okay، وهنا عندي جاكوزي يا شباب. طبعا البيت انا بنيت له. مفاجأة. خلينا نشوفكم بيته. هنا يا شباب تصعد فوق، هناك شو ماكو، يعني هيك بعد ما مأثثه. هنا طابق ثاني، يعني الطابق الأول. هنا يا شباب جو طابق جوا القاع، فهو خليه صناديق. okay، والله عنده موارد. okay، هنا ايش عنده يا شباب؟ هاي موارد علاوي. okay، بس ال crafting مكانها خطر، المفروض هو هنا يخلي ال crafting. okay، ما علينا، خلنا نصعد يا شباب. هاي بيت علاوي. طبعا هنا انا طويته هدية اللي هسه ما شايل الصندوق. Okay، خلنا نروح. او يا شباب هذولا كل ما يجون ارجع اقتلهم، كل ما يجون ارجع اقتلهم ويعطون لعنة. Okay، طبعا يا شباب عندنا من هاي الشي سويناها في ورا بيت علاوي. هنا الجاكوزي مال علاوي. هذا البيت يا شباب بيت اخويا حيدر. هاي الديكور سوي مقابل البيت انا سويتها هيجي. ف okay، افتح الباب. Okay يا شباب، هذا بيت حيدر من جوا. طبعا هنا عنده آلة تطوير، هنا عنده anvil، هنا عنده صناديقة، هاي ال crafting هو مخلين. يصعد درج فوق يا شباب. هنا عنده بس فراشات، ما مخلي اي شي. طبعا هذا البيت ايضا انا بنيته لاخويا هدية. Okay، هنا يا شباب، okay، قبل لا نرجع هناك هنبقى هنا قبل لا نروح ال spawn. Okay يا شباب، طبعا هنا اكو spawner zombie و spawner skeleton يا شباب. لقينا اثنين spawner ات، واحد بصف الثاني، فاشتغلنا به هنا وعلاوي. فتجي من هناك تنزل يعني قبل يا شباب، هنا يوقعون، اذا يوقعون ال mob تقدر تضربهم بيد واحدة ويموتون. فهاي مواردهم يا شباب، هاي موارد ال spawner ين، يعني تصعد من هنا. هسه اشوفكم اياهن. مثل ما جاي تسمعون اكو صوت مي واكو صوت skeleton. يا شباب كتبوا لي رايكم بالسماعات او المايك، طبعا غيرتهن. فهنا يا شباب تقدر هنا تجي تأفك او هنا تجي تأفك، فراح يوقعون ال mobs، يعني بركة هسه يكون واقعين mob، فيوقعون ال mob. Okay، مثل ما شفت يا شباب بيدو وقع mobs ووقع ال mobs الثاني يا شباب. مثل ما جاي تشوفون ضربة واحدة يموتون. هنا غراضهم تجي. فهو هذا ال spawn اللي سويناه انا وعلاوي. يعني هنا ما مسوين اي شي، يعني تعديلات هنا بالمنطقة. هنا يا شباب هذا الجبل ناوي اشيل هذا الجبل، فكتبوا لي رايكم بالتعليقات انه هنا عندكم افكار اليه ولا لا. Okay، خلينا نروح يا شباب نشوفكم الاشياء الجديدة اللي سويناها انا وعلاوي وقاسم. طبعا بنينا اشياء خرافية، وحيدر ان شاء الله راح يبني له محل. فحاليا بنيت انا باني اول محل بالسيرفر، علاوي بنى محل، قاسم بنى محل. ف okay، هنا يا شباب هنا بيت قاسم. Okay، فهذا الطريق يا شباب يعني مادينا هيجي. هنا يا شباب كان اكو جبل، فيديوهات القديمة راح تشوفوا اكو كان هنا جبل، فشلناه هكذا نشي صناديق يا شباب. هناك okay هذا الجسر. Okay، هذا هنا الجسر اللي بنيناه انا وقاسم. Okay، هنا علاوي كمل الشارع، فتجي هيجي. Okay، هسه اشوفكم. طبعا هاي هنا محله برج سار، فحبيبي كتب مطورة، فهاي سويت المدخل مالته يا شباب هيجي. Okay، هنا يا شباب، خليت بعض الكتب. هنا مكتوب يا شباب 1 book to 1 diamond، يعني الكتاب الواحد بواحد diamond. Okay، هنا كتب خليتن. Okay، وخليت يا شباب هنا pay here الدفع هنا. تصعد فوق يا شباب، بعدنا ما مخلي هنا كتب، لكن 1 book to 5 diamond، يعني هنا كتب شوية تطويرات قوية. تصعد هنا يا شباب 1 book to 15 diamond يا شباب. وهنا فوق 1 book to 15 diamond. بس الكتب اللي حددتهن يا شباب، يعني عندي كتب بشوي سعرهن غالي. Okay، هنا يا شباب قاسم بنا محله، جاهزين اشوفكم محل قاسم البناء. يلا 1 2 3، هذا محل قاسم البناء يا شباب. شنو رايكم بالمحل؟ Okay، هذا المحل يا شباب بناء قاسم. طبعا كاتب هنا لوحة، مثل ما جاي تقرون قاسم او كاسم. Okay، هيك سوى على شكل شجرة. Okay، هنا okay نجي ندخل. Okay يا شباب اول مرة اشوف. Okay، يبيع slab، يبيع خشب. Okay، خشب ابيض، ويبيع slab ابيض. Okay، شي خرافي. يبيع خشب. Okay، حلوة، في اكتمال خشب. هنا 64 two diamond. يعني ال stack يا شباب، ال stack، 1 diamond. يا شباب، حلو. هنا في يعني انه دفع هنا وال pay here. Okay يا شباب، والله يا شباب عاشت ايده. Okay، محله خرافي يا شباب، محله خرافي، بيع خشب. Okay، عاشت ايده قاسم، سوى هيك فيكته، كفو. Okay، هنا يا شباب المحل الثاني، المحل اللي بنينا اني وعلاوي وقاسم شوي ساعدنا، هذا المحل العلاوي. فا okay يا شباب، جاهزين اشوفكم محل علاوي البناء؟ يلا، واحد، اثنين، ثلاثة. هذا هو محل علاوي البناء يا شباب. شنو رايكم بالمحل؟ هذا محل علاوي البناء. فايش تفاصيله؟ يعني بنيناه من بلوكات البحر او معبد البحر، فهيك سوينا. طبعا سويت هنا فوق يا شباب كمثل النافورة انه واقع مي، فهنا المي راح يوقف، فهيك سويناه كفيكة يا شباب. فكتبوا لنا رايكم بالمحل مال قاسم وبالمحل مال علاوي. وايضا هنا يا شباب، قبل ان ننضم محل علاوي خلينا نشوف. طبعا اكو هنا زومبي، okay، zombie ما علينا. هنا يا شباب هاي النافورة بنيتها انا وعلاوي، هنا ساعدنا وياه، فبنينا هيك تفاصيل النافورة، فبنيناها شوي عملاقة يا شباب على مود تصير بنص المحلات. فا okay، هنا بعدنا طريق يا شباب ما مادي. خلينا نروح للمحل علاوي نشوفكم شنو اللي بيه او شنو التفاصيل. Okay يا شباب، هنا محل اول ما طبيعة جاي هيك فيكته. Okay، طب طبعا سوينا هيك فيكاته هيك يا شباب، وهيك سوينا فيكاته نبدا كله من معبد البحر، او انه يدل هذا المحل بيه اغراض معبد البحر. خلي هنا sea lantern، خلي هنا stair quartz او درجة كوارتز. هنا يا شباب صندوق البيهر. هنا يا شباب حلوة هاي الفكرة، كتب عليها انه 2 stack 1 diamond. Okay، حلو. هنا 1 stack 1 diamond يا شباب، شوية اندر من هذا. فا okay، حلو هيك فيكته. هذا اشهد عندنا 1 stack 2 diamond. Okay، يا شباب صراحة هذا اغلى. هنا المحل، هنا يا شباب هذا صندوق فارغ، فمثل ما جاي تشوفون مواد ماكو. Okay، لازم نجيب يا شباب الموارد من ال guardian farm، يعني اكو guardian farm. Okay، هنا سوينا هاي الفكرة، خلي قزاز اخضر، خلي المي من نزل هيك، منظر خرافي. Okay يا شباب، طبعا هنا علاوم خلي diamond عند هنا ال pay here، يعني الدفع هنا. Okay، هنا بعد ما مرتب الاغراض. فا okay، النذر ما مشتغلين اي شيء، فقط انه سوينا طريقة يمد من بوابة النذر هاي وصلنا يا شباب لل guardian farm، فهو هذا فقط هيك يعني مسوينه يا شباب. طبعا هذه المدينة هيك منها سكة يا شباب. Okay يا شباب، مثل ما جاي تشوفون طبعا تجي الديجا فتوصل هنا، فطبعا هاي علاوي سوى السكة معاني، فتجي هنا وتروح لل guardian farm. Okay يا شباب، طبعا هسه اسفلنا هنا يا شباب. هذا مثل ما شفتوا بالحلقة راحت سوينا هذا الجسر هيجي شباب، اكثر اشتغلنا على ال guardian farm. Okay يا شباب، مثل ما جاي تشوفون هاي ال respawn مالتهم. Okay، هنا يا شباب سوينا هاي هيك فيكته، من تنزل يا شباب تنزل هنا هيك قبل بالمي، مثل ما جاي تشوفون جاي يوقعون يا شباب ويحترقون ويموتون. هنا يا شباب عندنا ال skeleton يا شباب. Okay، فهاي الموارد اللي يوقعها يا شباب. اوه، صوت عالي يا شباب. فهي شفتوا هاي الموارد اللي وقعها ال guardian. شنو الموارد اللي حاب ياخذ؟ يعني انه بناء ال guardian farm يا شباب. ال guardian farm هاي طول هذين البلوكات يا شباب، هاي قزاز طول يا شباب من هاي، يعني من هاي الحافة مال من الدرج اللي هناك يا شباب لهذيك الحافة، فهاي 60 بلوكة، وهاي ايضا 60 بلوكة، وهذيك كلها 60. هنا يا شباب سوينا مربع كامل على 22 يا شباب، يعني اذا تحسبها من هنا لهناك 22، ومن هنا لهناك ايضا 22، ومن هناك لهنا هم 22. فهي هاي كلها عبارة عن 22 مربع 22 بلوكة. فتصعد هنا فوق يا شباب ويا الحافة مال القزاز. Okay يا شباب، لهنا وصلنا نهاية الفيديو. اتمنى الفيديو عجبكم. اذا عجبكم الفيديو لا تنسى like وتشترك بالقناة وتفعل زر الجرس وشارك الفيديو فضلا وليس امرا. ويا شباب كتبوا لنا ارائكم بالتعليقات، شنو رايكم بالسيرفر مالتنا، وشنو رايكم ايضا بالمحلات اللي بنيناها جديدات مع القاسم ومحل علاوي. وايضا يا شباب اقترحوا علينا افكار، واللي حاب يطلع اسمه في غرفة المشتركين خليه يعلق لي تعليق حلو، وان شاء الله انه انا راح اخلي اسمه بغرفة المشتركين، اخلي اسمه من هم يا شباب يعطيني فكرة خرافية يا شباب راح يصير اسمه من مرض. Okay يا شباب.